اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے دوستو اور بھائیو، اے رات آوݨ والی رات شب برات دی پاک رات ہے۔ ایں رات کوں اللہ تبارک و تعالیٰ نے قرآن پاک نازل کیتا، قرآن پاک دا کجھ حصہ نازل فرمایا۔ شب برات دی پاک رات اساں مسلمانیں کنے آوݨ والی ہے۔ دوستو، ایں رات کوں اساں مسلمانیں دے اتے کیا لازم ہے، اساں مسلمان کیا کر سڳدوں ایں رات کوں؟ ایں رات کوں اساں مسلمانیں دے اتے اے لازم ہے کہ عبادت کروں، او کم نہ کروں جنہیں کمیں دی وجہ کنوں انسان گناہ دے اندر مبتلا تھی ویندے اور ایندے کنے علاوہ اللہ تبارک و تعالیٰ دی ناراضگی بھی ہوندی ہے۔ دوستو، ایویں ہی حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے ہک پہاڑ دے اتے ڳئے، اتھاں کر سفید رنگ دا پتھر لتھا ہا۔ تے پتھر جیڑھا ہے، او سفید رنگ دا ہا۔ اللہ تبارک و تعالیٰ دے طرفوں حکم آیا، اے عیسیٰ، ایندے اتے جیڑھا ہے لاٹھی مار۔ جیڑھے ویلے لاٹھی ماری، پتھر آدھیاں تھی ڳیا، وچ بزرگ ٻیٹھا، بزرگ عبادت کریندا ٻیٹھا اللہ تبارک و تعالیٰ دی۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے اوں بزرگ کنے پچھا جو حضور، تہاکوں کتنا عرصہ تھی ویندے عبادت کریندے؟ ݙسایا ڳئے جو 400 سال تھی ڳئن میکوں اتنی عبادت کریندے۔ دوستو، حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے پچھا اللہ تبارک و تعالیٰ کنے، اے اللہ تبارک و تعالیٰ، کیا ایندے کنے کوئی ڈھیر نیک بندہ ہوسی؟ اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمائے، اے عیسیٰ، میرا آخری نبی ہوسی، میں اپݨے آخری نبی دی امت کوں اے شعبان دی رات کوں، 15 شعبان دی رات کوں جیڑھا اللہ، اے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا جیڑھا امتی ہے، او جھک پوسی، ݙو رکعت نماز نفل پڑھسی، 400 سال دی عبادت کنے وی زیادہ ثواب جیڑھا ہے، اوکوں عطا فرما ݙیساں۔ دوستو، نفلیں دا طریقہ سݨ گھنو، انشاءاللہ اے رات آوݨ والی ہے، ضرور اللہ تبارک و تعالیٰ دی عبادت کریسو۔ چار رکعت نماز نفل ایندی نیت کریسو تساں، نیت کر تے ایندے وچ تسبیح پڑھیندی ہے، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ ہک رکعت دے اندر 75 مرتبہ اور ݙو رکعتیں دے اندر 150 دفعہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اے اساں کیویں پڑھسوں؟ نیت کر تے، نیت کرݨ دے بعد ثنا پڑھسوں، ثنا پڑھݨ دے بعد 15 مرتبہ سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، 15 مرتبہ اے پڑھ تے الحمد سورت ایکوں 10 دفعہ ایں تسبیح کوں سورت دے بعد ولا پڑھسوں۔ 10 دفعہ اتھاں کر پڑھ تے ولا اساں رکوع وچ ویسوں، تسبیح پڑھسوں، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم پڑھ تے 10 مرتبہ تسبیح جیڑھی ہے، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، اے ولا اساں پڑھسوں۔ دوستو، ایندے بعد رکوع دے وچوں جیڑھے ویلے اٹھی آسوں، ربنا لک الحمد آکھ تے 10 مرتبہ تسبیح جیڑھی ہے، اے ولا پڑھسوں، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ تے جیڑھے ویلے سجدے دے اندر ویسوں، اتھاں کر سبحان ربی الاعلیٰ پڑھسوں ترے مرتبہ، سبحان ربی الاعلیٰ آکھ تے 10 مرتبہ تسبیح ولا سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ سجدہ، پہلا سجدہ مکمل کر تے ݙو سجدے دے درمیان جیڑھے ویلے ٻہسوں، اے تسبیح ولا پڑھسوں۔ پہلے سجدے دے بعد جیڑھے ویلے اٹھی آسوں، اے تسبیح پڑھسوں، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، 10 مرتبہ۔ ولا سجدے دے اندر ویسوں، اتھاں کر سبحان ربی الاعلیٰ، اے تسبیح پڑھ تے 10 مرتبہ تسبیح سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر، 10 مرتبہ اے تسبیح جیڑھی ہے، اے اساں پڑھسوں۔ تے دوستو، ہک رکعت دے اندر اے تھی ویسی 75 مرتبہ، ݙو رکعتیں دے اندر 150 دفعہ۔ اساں چار رکعتاں پڑھنین۔ میرے بھائیو اور دوستو، اے چار رکعت نماز نفل پڑھ تے اللہ تبارک و تعالیٰ دی ذات کنے دعا منگسو اور رو تے دعا منگسو۔ یقیناً ہیں رات کوں اللہ تبارک و تعالیٰ ڈھیر کجھ انسان کوں عطا فرما ݙیندے۔ ہیں رات کوں اللہ تبارک و تعالیٰ دی جیڑھی رحمت ہے، او ندا ݙیندی ہے کہ اے انسان، کوئی ہے بیمار جیڑھا سکھ منگدا ہووے، اے انسان، کوئی ہے جیڑھا جو ݙکھ کوں تکلیف کروا تے سکھ اور سکھ گھن تے رزق منگدا ہووے، اور بے اولاد جیڑھا بندہ ہووے، او اولاد منگدا ہووے۔ دوستو، بھائیو، ساݙی اے اپیل گزارش ہے جو ایں رات کوں تساں خالی نہ ونڄݨ ݙیسو، ایں رات کوں عبادت کریسو اللہ تبارک و تعالیٰ دی، اور اپݨے ٻال ٻچے کوں، اپݨی آل اولاد کوں وی ایں رات دی تعلیم، تربیت اور تبلیغ ݙیسو کہ او وی اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر آ تے عبادت کرن۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے اور گناہ کنے بچݨ دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔